روز بخیر بینندگان ارجمند، در این نشر برنامه این خبرها را داریم. پسری حکیم رحیموف و گروه قاچاقبری مواد مخدر او بازداشت شد. کمیته معماری خانه‌های نوساخت تاجیکستان را به زلزله تاب‌آور نامید. 20 سال بعد در روسیه حکم قاتلان اشدی مهاجران تاجیک صادر شده است. مقایسه نرخ گوشت گاو در تاجیکستان و جمهوری‌های شوروی پیشین چی را نشان داد؟ تفصیلات این و خبرهای دیگر را تقدیم می‌کنیم. رئیس کمیته معماری و ساختمان تاجیکستان میگوید سنجشی آنها به زلزله تا باور بودن بیناهای نوبنیاد در دوشنبه خوجند و باختر را نشان داده است. سنجش بعد زمین لرزه خرابی آور در ترکیه و سوریه انجام شد. رئیس کمیته نظام میرزازاده امروز در نشست خبری گفت دهها انشاءات سالهای 2018 تا 2022 ساخته شده در خوجند، باختر و دوشنبه سنجیده شده است. در زمین لرزه صبح 6 فوریه در ترکیه و سوریه صدها بینا ویران شد و بیش از 50,000 نفر جانشان را از دست دادند. این فاجعه در جامعه تاجیکستان هم نگرانی ها را از صفت نچندان خوبی ساختمان انشاءات نو ایجاد کرد. وزارت عدلیه ایالات متحده آمریکا سابق پرزیدنت دونالد ترامپ را در تلاش بیکار کردن نتیجه های انتخابات سال 2020 گمانبر اعلام کرد. عیبنامه را وزیر عدلیه ایالات متحده آمریکا مریک گارلند به خبرنگاران شرح داد. او گفت که ترامپ و متفقانش در تهیه نقشه مفصل اعتراف نکردن نتیجه های انتخابات پرزیدنتی سال 2020 با پیروزی جو بایدن و به منفعت خود تاب دادن نتیجه های آوازدهی گمانبر دانسته شده است. این پرونده سیوم جنایی است که علیه ترامپ خواستار بازگشت به کرسی پرزیدنتی در کاخ سفید اعلان شده است. کمی پیشتر از اعلان اتهام ترامپ گفت یک اتهام دیگری ساخته‌کاری شده در پیش است. به اطلاع رئیس اجنسی نظارت مواد نشه‌آور تاجیکستان حبیب الله واحدزاده در دوام 6 ماه سال جاری از فعالیت 24 گروه جنایتی قاچاقبران جلوگیری شده است که در میان آنها شهروندان تاجیکستان، افغانستان، ازبکستان و قزاقستان و روسیه نیز بودند. شوکت کمال‌الدین زاده سردار ریاست تفتیشات اجنسی نظارت مواد نشه‌آور تاجیکستان به خبرنگاران مشخصات اعمال برخی از قاچاقچیان مواد مخدر را افشا کرد. او اطلاع داد که ماموران اجنسی ساکن دنقره علیشیر حکیموویچ رحیموف را که پسر قاچاقبری محکوم شده حکیم رحیموف است با قاچاق مقدار بزرگ نشأه متهم می‌کنند. پدر او که با لقب کلی حکیم مشهور بوده است فعلا در زندان است. تفصیلات این مطلب در گزارش در نشر اخبار امروز پیشکش می‌شود. ای هموطنی عزیزتر از جان، ای یوسف امروزین کنعان، بیرون ز وطن چی حال داری؟ بیا و از روزگارت ما را آشنا کن. بینندگان عزیز، اگر شما دور از تاجیکستانید و از نازکی‌های مهاجرت آگاه هستید و می‌خواهید دیگران نیز بدانند، پس این برنامه برای شماست. روزگار مهاجر، مطابق شوی با محیط نو، قصه‌های انسانی و سبق‌های حیاتی. دادگاه در ولایت مسکو حکم 6 همراه جنایتکار اشدی ضد مهاجران با لقب تسک را صادر کرد. تسک که نام رسمیش ماکسیم مارچینکیویچ می باشد، آغاز سالهای 2000 با قتل مهاجران مشغول بود. با حکم دادگاه دیروز 1 آگوست اندری کایل، سیمیون تاکماکوف، الکسی گودیلین، پاول خرولوف، ماکسیم خوتولف و الکساندر لیسنکوف برای کشتار 4 مهاجر به مهلت‌های از 8 تا 15 سال زندان محکوم شدند. قتل 2 مهاجر تاجیک تیر ماه سال 2003 رخ داده است وقتی با وعده کار این 2 مرد کار را به حوله بیرون شهری مارچینکیویچ برده آنها را بعداً کشته جسدها را در جنگل پرتافتند. 2 مهاجر دیگر را ماه بعد در حدود یک محل استراحتی توریستان در سرگیف پسد ولایت مسکو کشتند. قاتلان را 3 سال پیش دستگیر کردند و خود مارچینکیویچ سپتامبر سال 2020 در بازداشتگاه چلیابینسک مرده پیدا شد. نرخ گوشت در تاجیکستان در قیاس با 7 جمهوری دیگر شوروی پیشین از نظر گرانی در جای دوم می‌ایستد. این را یک سنجش خدمات ضد مونوپولی قرقیزستان در پی ارزیابی نرخ 1 کیلو گوشت گاو در قرقیزستان، ارمنستان، تاجیکستان، قزاقستان، ازبکستان، بلاروس و روسیه
нашр кардааст. гаронтарин нарх барои 1 кило гӯшти гов дар Арманистон ба қайд гирифта шуда беш аз $9 ташкил медодааст. дар Тоҷикистон ки аз назари гаронӣ дар ҷои дуюм аст, 1 кило гӯшти гав 72-73 сомонӣ ё $7 мебошад. дар ҷои сеюм Қазоқистон аст ки инҷо қимати гӯшт каме аз Тоҷикистон поёнтар будааст ва дар Русия, Беларус, Қирғизистон ва Ӯзбекистон нархи гӯшти гов аз 5.5 то $6 барои 1 кило нарх доштааст. вазорати корҳои дохилӣ аз баргузории як санҷиши сартосарии наве хабар дод. давоми 3 ҳафтаи наздик то 20 август дар саросари ҷумҳурӣ амалиёте бо номи шартии тасмаи бехатарӣ барпо мешавад. вазорат мегӯяд таҳлил ва мушоҳидаҳо нишон медиҳанд ки дар бештари садамаҳои нақлиётӣ ки ронандагон ва мусофирон аз беаҳамиятии тасмаи бехатариро истифода накарданд, оқибат ба ҷароҳату ҳалокшавии шаҳрвандон анҷом ёфтааст. амалиёти нав дар ҳоле барпо мешавад ки ҳафтаҳои ахир дар роҳҳои мошингарди Тоҷикистон чандин фоҷиа бо марги инсонҳо рух дод ва боиси нав шудани раҳбарияти бозрасии автомобилии кишвар ҳам гардид. ва акнун қурби пули хориҷӣ барои имрӯз 2 август аз рӯи таъиноти Бонки Миллии Тоҷикистон 1000 рубли русӣ камтар аз дирӯз буда 119 сомонӣ мебошад. $1 амрикоӣ каме боло рафта 10 сомонию 92 дирам ва 1 евро каме поин омада 11 сомонию 99 дирам таъин шудааст. дар бонкҳои тиҷорати қурби пул метавонад фарқ кунад. ин буд сархати чанд хабари муҳими соат. 4 соат баъд ба дидани барномаи хабарию таҳлилии ахбори озодӣ омода шавед.